ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءِ چیردستی ءَ قومی ایپکس کمیٹی دیوان بوتگ۔ قومی ایپکس کمیٹی ءَ پاکستان ءَ درقانونی وڑا جہمنندیں درستیں درملکی مردماں پاکستان ءَ چہ ڈن کنگ ءِ گڈی فیصلہ کتگ۔ 1 نومبر داں سرکار ءَ وہد داتگ۔ 1 نومبر ءَ پد درقانونی جہمنندانی قانونی کاروائی ءِ دیمپانی کنگ کپیت۔ ڈیڈ لائن داں درستیں اثاثہ بہا کنگ ءُ وتی وطن واتر بوہگ ءِ پابند باں۔ ڈیڈ لائن ہلاس بوہگ ءَ پد درملکیاں ملک بدر کنگ بیت۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءِ چیردستی ءَ قومی ایپکس کمیٹی دیوان بوتگ۔ قومی ایپکس کمیٹی ءَ پاکستان ءَ درقانونی وڑا جہمنندیں درستیں درملکی مردماں پاکستان ءَ چہ ڈن کنگ ءِ گڈی فیصلہ کتگ۔ 1 نومبر داں سرکار ءَ وہد داتگ۔ 1 نومبر ءَ پد درقانونی جہمنندانی قانونی کاروائی ءِ دیمپانی کنگ کپیت۔ ڈیڈ لائن داں درستیں اثاثہ بہا کنگ ءُ وتی وطن واتر بوہگ ءِ پابند باں۔ ڈیڈ لائن ہلاس بوہگ ءَ پد درملکیاں ملک بدر کنگ بیت۔